ئاۋسترالىيە پۇقراسى سادام ئابدۇسالامنىڭ ئايالى نادىرە ئۆمەر بىلەن ئۇنىڭ 3 ياشلىق ئوغلى لۇتفى 10-دېكابىر كۈنى ئاۋسترالىيەنىڭ مېلبورن شەھىرىگە يېتىپ كېلىپ، ئائىلىسى بىلەن جەم بولغان. BBC-نىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي دائىرىلىرى دىپلوماتىك مۇزاكىرىلەردىن كېيىن نادىرە ۋە ئۇنىڭ ئوغلىنىڭ خىتايدىن ئايرىلىشىغا يول قويغان. خىتاي ھۆكۈمىتى سادام ئابدۇسالامنىڭ خىتاي گەرەجدانى بولغان ئايالى ۋە ئۇنىڭ ئاۋسترالىيە گەرەجدانى بولغان ئوغلىنى 2017-يىلدىن بېرى ئۈرۈمچىدە گۆرۈگە تۇتۇۋېلىپ، ئانا-بالا ئىككىسىنى ئائىلىسىدە نەزەربەند قىلغان. سادام ئابدۇسالام 10 نەچچە يىلدىن بېرى ئاۋسترالىيەدە ياشاپ كېلىۋاتقان بولۇپ، ئۇ 2016-يىلى نادىرە ئۆمەر بىلەن توي قىلغان. نادىرە 2017-يىلى ئوغلى لۇتفىغا ھامىلىدار ۋاقتىدا ئائىلىسىنى يوقلاپ ئۈرۈمچىگە بارغاندا، خىتاي دائىرىلىرى تەرىپىدىن تۇتۇپ قېلىنغان. بۇ جەرياندا ئۇ 2 ھەپتىدەك تۇتۇپ قېلىنىپ قويۇپ بېرىلگەن بولسىمۇ، لېكىن پاسپورتى تارتىۋېلىنىپ، ئۇنىڭ ئۆيدىن ئايرىلىشىغا يول قويمىغان. كانادا بۇنىڭدىن كېيىن خىتاي بىلەن ھېچقانداق ھەربىي مانېۋىر ئۆتكۈزەلمەيدىغانلىقىنى ئېلان قىلدى. كانادا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ بىر تۈركۈم يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى تەييارلىغان خىتاي بىلەن بولغان مۇناسىۋەت دوكلاتى گېزىتتە ئېلان قىلىنغاندىن كېيىن، دۆلەت مۇداپىئە مىنىستىرى خارىجىت ساججان فېدېراتىپ پارلامېنتتىكى سوئاللارغا جاۋاب بەردى. مىنىستىر ساججان خىتاي بىلەن ئەمدى ھەربىي مانېۋىر بولمايدىغانلىقىنى ئېيتتى. ساججان ھەربىي مانېۋىرنىڭ ئەمەلدىن قالدۇرۇلۇشىدىكى سەۋەبنىڭ خىتايدا 2 يىل تۇتۇپ تۇرۇلغان كانادا پۇقراسى ئىكەنلىكىنى بايان قىلىپ مۇنداق دېدى: «بىز خالىغانچە قولغا ئېلىنغان كانادالىقلارنى ھەر ۋاقىت قوللايمىز. بۇ بىزنىڭ خىتاي بىلەن بولغان ھەربىي مانېۋىرنى توختىتىشىمىزدىكى سەۋەبلەرنىڭ بىرى» دېدى. خىتاي بىلەن كانادانىڭ ئىلگىرىكى كېلىشىملىرىگە ئاساسەن، 20دىن ئارتۇق بىرلەشمە ھەربىي مانېۋىر ئۆتكۈزۈلەتتى. كانادا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى دىپلوماتىك جىددىيچىلىك 2018-يىلى 12-ئايدا ۋاشىنگتوننىڭ ئىرانغا قاراتقان ئېمبارگوسىغا خىلاپلىق قىلغانلىقى ئۈچۈن خىتاي خۇاۋېي شىركىتىنىڭ خوجايىنىنىڭ قىزى مېڭ ۋەنجۇنىڭ كانادادا قولغا ئېلىنىشى بىلەن باشلاندى. پېرۇدا خىتاي سىنوفارم شىركىتىنىڭ ۋاكسىنىسى سىناق قىلىنغان بىر ئادەمدە كەم ئۇچرايدىغان گىلايېن باررې ئۇنىۋېرسال كېسەللىكى بايقالغاندىن كېيىن، ۋاكسىنا سىناق قىلىش توختىتىلدى. پېرۇدا خىتاي سىنوفارم شىركىتى تەتقىق قىلىپ ياساپ چىققان ۋاكسىنا سىناق قىلىنغاندىن كېيىن، بىر كىشىنىڭ قولىنى ھەرىكەتلەندۈرەلمەيدىغان بولۇپ قالغانلىقى ئېلان قىلىنغاندىن كېيىن، بىخەتەرلىك سەۋەبى بىلەن بۇ دۆلەتتىكى سىناقلار ۋاقتىنچە توختىتىلغان. پېرۇ ئەمەلدارلىرىنىڭ ئېيتىشىچە، ئۇلار بىر ئادەمدە كۆرۈلگەن بۇ كېسەللىكنىڭ ئاز ئۇچرايدىغان نېرۋا كېسەللىكلىرى گىلايېن باررې ئۇنىۋېرسال كېسەللىكى ئىكەنلىكىنى پەرەز قىلغان. يۇقۇملانمايدىغان ئۇنىۋېرسال كېسەلدە بىمارلارنىڭ قول ۋە پۇتىنى ھەرىكەتلەندۈرۈشتە قىينىلىدۇ. ئىگىلىنىشىچە، خىتاي دۆلەت شىركىتى سىنوفارم تەتقىق قىلىپ ياساپ چىققان بۇ ۋاكسىنىنى بۇ ھەپتە پېرۇدا 12 مىڭ ئادەمدە سىناق قىلىش پىلانلانغان. ئامېرىكا يېمەكلىك ۋە دورا نازارەت قىلىپ باشقۇرۇش ئىدارىسى گېرمانىيە بايونتېك ۋە ئامېرىكا فىزېر شىركىتى بىرلىكتە تەتقىق قىلىپ ياساپ چىققان خىتاي ۋىرۇسى ۋاكسىنىسىنى تەستىقلىدى. مەزكۇر ئىدارە بۇ ۋاكسىنىنىڭ 16 ياش ۋە ئۇنىڭدىن يۇقىرى كىشىلەرگە بېرىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا يېمەكلىك ۋە دورا نازارەت قىلىپ باشقۇرۇش ئىدارىسىنىڭ رەئىسى ستېفېن خان بۇنىڭ ۋىرۇسنىڭ شىددەتلىك تارقىلىشىغا قارشى تۇرۇشتىكى بۇرۇلۇش نۇقتىسى ئىكەنلىكىنى ئېيتتى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ تەستىقلانغان ۋاكسىنىنىڭ دەرھال يولغا قويۇلىدىغانلىقىنى، ۋاكسىنا ئەملەشنىڭ مۇشۇ ھەپتە ئاخىرىدا باشلىنىدىغانلىقىنى ئېلان قىلدى. غەربىي ئافرىقا دۆلىتى نىگېرىيەنىڭ كاتېنا ئۆلكىسىدىكى ياتاقلىق مەكتەپتە قوراللىق گۇرۇھلارنىڭ ھۇجۇمىدا يۈزلىگەن ئوغۇل ئوقۇغۇچى تۇتقۇن قىلىنغان. قوراللىق گۇرۇپپا نىگېرىيەنىڭ كانكارا رايونىدىكى ياتاقلىق مەكتەپكە ھۇجۇم قىلغان بولۇپ، ھۇجۇمدىن كېيىن تەخمىنەن 400 ئادەم غايىب بولغان. ۋەقەنى ئۆز كۆزى بىلەن كۆرگۈچىلەرنىڭ ئېيتىشىچە، موتوسىكلىت بىلەن كەلگەن ھۇجۇمچىلار ھاۋاغا ئوت ئېچىپ، كىشىلەرنى قاچۇرۇۋەتكەن. نىگېرىيە پىرېزىدېنتى مۇھەممەد بۇخارى قوراللىق تەشكىلاتنىڭ بىگۇناھ بالىلارغا قارىتىلغان قورقۇنچلۇق ھۇجۇمىنى ئەيىبلەپ، بىخەتەرلىك قىسىملىرىنىڭ ئورمانلىقتا قوراللىق گۇرۇپپىنى بايقىغانلىقىنى ۋە قۇتقۇزۇش ھەرىكىتىنىڭ باشلانغانلىقىنى ئېلان قىلغان.